نشہ ءِ تران۔ عن ابی بردة عن ابیہ ابی موسیٰ الاشعری رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم بعثہ الی الیمن۔ ابو بردہ چہ وتی پت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ ءَ گوشیت، دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ آ یمن ءَ راہ دات۔ فسألہ عن اشربة تصنع بها۔ و ابو موسیٰ اودء لہتے نوشگی چیزانی جست کت کہ اڈش کننت۔ فقال وما ہی؟ قال البطع والمزر۔ واجہ ءَ گوشت، کجام انت؟ واجہ ابو موسیٰ ءَ گوشت، آ بطع بزاں بینگ ءِ شیرگ و مزر بزاں جو ءِ شیرگ انت۔ فقیل لابی بردة ما البطع؟ قال نبیذ العسل والمزر نبیذ الشعیر۔ ابو بردہ جست کنگ بیت کہ بطع چیے؟ گوشتے بینگ ءِ شیرگ و مزر جو ءِ شیرگ۔ فقال کل مسکر حرام۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، ہر نشہ حرام انت۔ خرجہ البخاری۔ وخرجہ مسلم ولفظہ قال بعثنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا ومعاذ الی الیمن۔ صحیح مسلم ءَ اے لبز انت، من و واجہ معاذ ءَ دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ یمن ءَ راہ دات۔ فقلت یا رسول اللہ، ان شرابا یصنع بارضنا یقال له المزر من الشعیر وشراب یقال له البطع من العسل۔ فقال کل مسکر حرام۔ من گوشت، مہتریں واجہ، مئے گورا نوشگی چیز اڈ کننت، یکے بینگ ءِ شیرگیں، دومی جوئیگیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہر نشہ حرام انت۔ وفی روایة لمسلم فقال کل ما اسکر عن الصلاة فهو حرام۔ صحیح مسلم ءَ دگہ لبزے ہست، ہر چیزے کہ ترا چہ نماز ءَ نشہ کنت، بزاں بے ہوش بے سد کنت، آ حرامیں۔ وفی روایة له وکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد اعطی جوامع الکلم بخواتمہ۔ دگہ روایتے ہم ہستیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ باز لک مزنیں گڈی گال دیگ بتا۔ فقال انہی عن کل مسکر اسکر عن الصلاة۔ واجہ ءَ گوشت، من ہر نشہ ءَ مکن کناں، ہر چیزے کہ چہ نماز ءَ نشہ بے سد کن، آ حرامیں۔